السلام علیکم و رحمت الله و برکاته. بینندگان عزیز و گرامی قدر، السلام علیکم و رحمت الله و برکاته. Ақназар Ильясов, салом алейкум. Со'zi tenji salomati, so'zi sheroy nar hamma kasa so'z tenj. Салом алейкум, ҳама каса хуш омадед. Салом алейкум шерои нар, ҳама каса хуш омадед. Аллоҳи бузурги меҳрубон ҳаматан нигоҳбон боша, ҳар куҷое ки боше. Бародарони азиз, дар ҳамин болои экран дубора хеле дубора так мезанид, лайк мешава бародаро. Ҳамаи бародароро ҷамъ кунем. Чанд қашид эфир кардагӣ нестем. Ду бор дар болои экран мезанед барато, лайк мешава. Я хочу создать себе хорошую Музаффар. Меша шукронаи Аллоҳ, алҳамдулиллаҳ, то созе тенҷ, саломати созе ҳама тенҷ. Братои нар, дар ҳамин болои экран наку, дар ҳамин болои ман ду бор ҳамахи бачиликат бизан, лайк мешава шерои нар. дар ҳаққи ҳама дуогӯем.
исматулло ҷобиров дар ҳаққи ҳама дуо гӯем аллои бузурги меҳрубон гузаштагони ҳамата тариқи раҳмат шоистаи ҷаннат кана аллои бузурги меҳрубон мушкили ҳамата осон кана братои нар дар болои бача 20 нафар еми дар ҳамин болои экрани хе ду бор хе бизан лайк мешава шери нар ду бор бизан лайк ҳеҷ ка ҳеҷ чиз намегатара ростан хе ду бор лайк бизан холисалло дар ҳақту дуои нек мекунем ина ай маккаи мукаррама аллои бузурги меҳрубон дар касбу кору ҷонту баракат бата е бача чо кадӣ ма қарзор майту ва дар хидм намегӯй давом мегӯй ки дар чӣ давом ғафор гуфта дар ғафор нагуфтам чӣ хел ғафор мега ки чи не о худаш ҳамҷа буди касара спорид ман гуфтам ака ай чиз дар ҷа намистагиам не ака буди дар ғафор не ба мана 20 рӯз дачи биги биё чӣ хел дар кор нест хел даки дар кор нест не дама вақте ки халӣ равси тавассуда вақта ман гарени халӣ фиряд меша ох ман ягон чиз нагуфтагиам вақте касара спорид не ман омадам гуфтам ки ака чизои пулои мара гирифтак мақсад вай ка ҳисоб китоб кард ман гуфтам ака ҳам хали сириёл айҷа навистам сириёл ҳамуда ман нависта будам да мақсад ман гуфтам ки ака ай каса мақсад чизиш мекунӣ ку беирам ту метишона ку медунум додагиш нест да каса ман касаро расчёт карда будам е ба мана дита чӣ биги биё бугу аму сихо кабоб дита салому алейкум братои нар аллои бузург ҳама танигавон боша шерои нар дар болои экран ду бор ҳами хеле тап бизанед шерои нар 5 та лайк шиде 33 нафаре 5 та лайк шида ҳами ду борак ҳами хеле бизанед шерои нар чӣ савол додагият дар хонаи худо дар ҳаққи дуо гӯ боша каҷон ки фарзандонро кунад иншаалло дар ҳаққи дуо мекунем бо ҳаракат кардан дар кор аста мақсад дорувои нама реклама кардагием доруво барои одамое ки кӯдак намеёванд мақсад заное ҳастае ки бачадоношу майдаҳай чормағза кавай мақсад тарзи хӯрданша фаҳмидан дар кор ба ҳастаи ай гарди хирмо дору тиёр мекунанд ваям беҳтарин чиз бидай анамо чизоро истеъмол кардан дар кор братои нар мақсад ҳаракат дуоро мекуниву бо ҳаракат кардан дар кор аллои бузурги меҳрубон фарзандои солиҳа солиҳатта бисмилла аллоҳу акбар салом ҳоҷи шӯҳрат видеои бародари тоҷика фахриддина брор жда дорам чӣ видеоша ба нафаҳмидим вая сага вая хара нахо қай хар гап зани дафш кудум хар хингала даҷа наги ҳами саг ҷакидан мегира сабака лайт каравани идёр я матали русия ко номерои ватсапта те биёвум исматулло ҷабборро номерои ватсапам бародар ҳоҷӣ пуга мерем ма мадина пуга соати 10 айда наҷибо ки телефон нахад ими ҳозир бира ҳозир бихе ҷабали нур бира ами ҳозир ими шавида ами ҳозир набихе таксия биха бира биро ламбичка памичка дадаги даша ҳама дашаи мебироянд салқинай хидат бира я сумка даволи ҷогама мондаги бира бигириш ҳам гизалваро бира бигириш ҳаму 15 бира ҳоҷо мехири ҷаго чи дата кабоби дига биёр бе бихақя бура акл уҷуре сталои маҳкам кард ҳоҷи дата кабоби дига биёр тавкаи хайрихишкаи саҳар бира намоз бонта бихун хайрихишка эуҷа гиҷо мера бира намози чӣ бихун таҳаҷҷуд бихун шавшави чи аст шави номаи амол тамаҳкам мекунам номаи амоли нав сар метавам бароташ меган чӣ меган ин мешав ҳамин чӣ гуноҳи чӣ коре не кардагӣ чӣ коре баде кардагӣ
ҳамаша ҷамъ мекунанд китобат мекунанд фаҳмидӣ китоб тақас маҳкам мекунанд малоика маҳкам мекунанд бара дуо дуруд кун ай намози аср то пешина хубом додам асар пага дар раҳи сафар дорӣ пага мадина мерай рӯзи панҷум мумкин то шашум бари бирай ои замзам дорӣ биём те бихӯрем ҳозир меорам ҳоҷӣ дита кабоб дига бо ба ҳоҷиҷона бигӣ биё стакан бугӯ биёра ба ия ба ия бара той на таҷикистон отказался от ай чӣ тоҷиддин отказ кард ҳаҷдош не тоҷиддина миёрем шерои нар тоҷиддина иншаалло ҳаҷш миёрем е бачаҳо дар ҳамин болои экрани хеда бор мезанӣ қариб 70 нафар ҳаме ҳамин хеда бор бизан лайк мешавад шерои нар ма дар инҷа дар ҳаққи шумо дуо мекунем ина биё дар ҳаққи дуо мекунем биё шумо лайка бизанед ина нигоҳ кун брат ина ҳамина дидӣ дар болои инами ду бор али таъал بعد تقريبا 10 دقيقة يجي فاروق. دحين. اتصل انا موجود في فوق. خلاص اوكي. شيروي نانا نگاه کن. دحين بولو اینمی خینمی دو بوزادی ما ده حق شما دعا میکنم 600 متر از کعبه دورو. ها اوجی بیو دعاشو دعا کنیم. بیو. اسبیا ای ازان گفته استمین ایران. اینی براتی نرا ازان. برده ما ازان کوی نیافتی. اینا اوی زمزم میخریم ده حق تو دعا میکنیم. بهار یا نیت کی یا بخری ان شاء الله نیت عملی میشه الی یومین الله بزرگ مهربان گذشتگانتون از طریق رحمت شایسته جنت قبرشون رو پرنور روحشون رو شاد بگردونه الله بزرگ مهربان در کسب کار و جان تو برکت بده بسم الله الله اکبر قدمید که دم افراد حق همه دعا میکنم پروردگار همه تمام نصیب خانه پروردگار نصیب خانه الله این خدا نوم نیست میدونی ها خدا باید الله بگه الله 99 نوم داره اون یگان نومش خدا نیست ها شروع تا میره دو اسکی سوی بیزان شوا این قطعی سواش دو زیاد تا بیزان تا پیش تو مالی دو در حقیقی برادرو والله بالله تعالی قسم دعا بهترین چیزه خیلی در رفته سی ماشین میزنن همون دعا این دعا یک چیزیه که دعا را کردی با حرکت میکنی برای نمو در حق همه دعا کردم شیرانه شما چوکر استی؟ من الحمدلله مست اسپورتم من حیاهوی نمیکنم او دم پیش من بیا کیدی لو میشه پیش و بیا عجایب گم میزنی با خدا قسم پروز وای خودش یاد گپو دینگی میگم شرطه بخیزم ممی یا بابا را با میگه دمی خونه خدا وای میگه بعد ای دینا اوزه افی کردم چی میگه میگه این رای ناوزوبی تو رای خونه الله را میگه که رای ایمی پدرن الله ترین حرام ترین راه میگه میره ها گفتستان ناوزوبی لوکی بایر جناب رسول اکرم صلی الله علیه و آله میلیون بار رفتگی اومدگی ها 50 سال عمرش در این میره گذشتگی ها پروبکای میگه اینجا عقل نداره میگه با ماشین با دکشنی سیاه شوی پیاده می نمیره میونه مینا برادرو بنام خدا اینا می حاجی ما اینا پیاده میره و میویا الحمدلله نگاه که نوری رو نگاه قشور نگاه که یعنی جگیتی بازه با خدا گام نه شینا ما ده خما دوگیم اید نگاه که قریب 80 نفریم معلوم میشه که 13 نفرش ما را دوست میداره و اش نه ای برادر ما برادر شمایم ما برادر مسلمان شمایم برادر اسلامی شما در بالا همین ما دو بار لایک بزنی همین لایک‌ها زیاد شوه آدما بچند آدم 24 بسیار میآید ما الحمدلله در حق همه دعا میکنم قدم آبونچی ما یکم ما والله قسم این الله شاهده در غیب تونم دعا میکنم ما در غیب همین خانه الله میرم دعا میکنم که الله بزرگ مهربان قدم آبونچی ما قدم مرا دوز دما پادپیسات کردگی ما در حق همتون دعا میکنم الحمدلله دعا میکنم الله شاهده الله اینا باز هم دعا کرده استم که براتون اینا را بخونیم چی نیستگم که ای کجا باشم این آبونچی ما ای کجا باشم گاب نه زنده باشی با پیش گاب نیست مظفر جان
در حق ما به فرزندان دعا کن به خدا گپ نیست در حق تو دعا میکنم برادر در لیچکای ما بنویس مخصوص دارو در اینجا هست داروهای طبیعی که جناب رسول اکرم صلی الله علیه و آله خودش گفتگیه توصیه دادگیه همون داروها را استعمال کردن در کل مقصد هست پنجه مریمش میگن و یا میخریم پیش همخوابگی کردن عصبات آرام میشوه هست چهارمغزک و آب میکنی میزنی بالوی و یا گردی خرما میگن چنگ خرما خریدی چنگ خرما میگن و یا میگیری استعمال میکنی مقصد بسیار راهاش هست دعا رو میتیم و استعمال کردن در کل انشاءالله فرزند الله بزرگ میتا که یا توی دوچ تیر سگده از دیش و روسیو کدمی دوچه گاز دای باز به میخونه برای توی نه گوش کن من دخترم شما روی میکنین همون وارا براسیه گوش کنه ما بالا بای جورا روی میکنم این هم اقصا ما دارم حاجی ای تاجیکستان با ازبکستان میروه حاجی دارم ای هر نوعیه تاجیکستان هم و چیه اینمی قدر من میتمش میگم همه بگی برای رقم های همه میتمن میره وقتی رسید میره میگیریش یکان مشکلی نیست پس همه آدم های انیق مراجعت کنین ما برای شما روان میکنم برای نه در این بالای اکران دو بار لایک بزنید دو بار الله یبزر برکت تو اینم خیلی نه اینم خیلی دو بار میزنی لایک میشوه دو بار میزنم خیلی لایک میشوه کو بخونه مامی ایک جو باشم مرد سلام حاجی شورا علیکم سلام و رحمت الله و برکاته این برادر مهربان ایغار مده سلام علیکم سعودی خوبی براد در حق مورم دعا گو باشین گپ نیست در حق همه دعا گویم براتینا سلام علیکم پلو تا دود او کلاغاوس پلو من نداده ولی برادرو کلاغاوس پلو را میتیه انشاءالله زیاولی نیست خودم تاجیکستان میرم بعدن هیچی بیوش میگن بیو بایجرا بیا که جواب تی فهمیدی شیرینار همش فقط دکازات اسوا هست انشاءالله ریگار این براتی ما ریگار بده براتی ما در ریگار زمین دارم در پختاباد زمین دارم 8 ساتیق زمین دارم سلام علیکم در حق جیرگاتو دعا کن لایک گاب نیست مردم جیرگاتو زنده باشه مردم جیرگاتو همشهری خدمت مسکوا این رئیس ای مسکوا بده گاب نیست زنده باشه شیرین زنده باشه میگم که به تعریف انسانی هر روز میبینیم تا الله از تو راضی باشه گاب نیست شیرین من تعریف نمیکنم ای روزی که این مکه اومدگیم ای 30 نفر زیاد حج به پل آوردگیم الله قبولش کنه ای 30 نفر زیاد آوردگیم انشاءالله با ام رسول الله اینا با آوردگیم با هسته در همینجا یک کامپیر هسته همین کامپیر روان کنم توجا میگیرم یورم توجا انشاءالله با توجا میگیرم یورم برادران 100 قریب 405 نفره در بالای همین اکران خیلی دو بار خیلی لکه خیلی تک بزنه تمام خیلی دو بارک بجی کنه شیروینا کوبینه ما که جوان براتوی مو را براتورا بخوریم باشی حاجی گب نیست دلیر ناصیرو زنده باشی خوالینگ خوالینگ هم طرف ما همه دنیا که این روبوت اسمش خوالینگ ها همون دیگه که هایو خمیه که دبانی استودگی خوالینگ سلام علیکم قربان علیکم سلام کلاغاوس سمو تداد خیلی بونایسته نداده کلاغاوس سمو رالی خداوند ما را نصیب کنه خدا آدمی شیر نباشه همه حج بروند گپ نه در حق همه دوگیم که الله بزرگ مهربان آرزوی همه تا عملی کنه و به همین خانه خود چا بیاره خانه الله را ببینه باور کنه برادرم ما در این همی جدایم در این خانه الله 600 متر دورم و در حق یا برگه دعا کنم الهی آمین الله بزرگ مهربان گذشتگات و طریقه رحمت شایسته جنت قبرشان را پرنور روحشان را شاد بگردانه الله بزرگ مهربان در کسب کار و جان تو برکت تا بسم الله الله اکبر برادرو انشاءالله که هر دعایی که میکنیم نزد الله قبول میشه انشاءالله الله بزرگ امید داریم فقط شما برادرو دستگیری حاجی جان رئیس هسته مکه لوبای برادرو کدومید که اومدنی باشه مراجعت کنین ما گروپ نمیکنیم 10 20 30 5 4 کسی که میگیره آوردن میگیره فرق نداره حاجی شما چند کس اومده
سه کمی هجوم زنگ دادن سه کس جوش دابیله چک گرفتیم مقصد خست اومده نه که 3 روز اجرات کردیم 3-4 روز تو پراموی گرفتگی تو پراموی اومدگی تو پراموی نگیم هم قبلی ما چی داره اولی برای مدینت برای موخی غوزی قطعی گروپ نه برای مدینه کو این نه که ببینید چرا مدینه بردن اکو برای 2 نفر مدینه بخیزم برام برای همه چیزا تیور که جمع گیر که در مدینه میریم تا روز 5 در مدینه ای شیروی نر در بالای همین اکران ده بالای که بزنین و برای توی نه برای ما هیچ شما را هیچی نمیگه با تبریک تو میکنن برای ما شما را هیچی نمیگه الحمدلله اتو نه بیسپلات نو اتو چی برای جون در حق مهاجرون اینا در حق مهاجرون دعا میکنیم الله بزرگ مهربان مشکلی مهاجرای ما را آسان کنه و در کسب کار جانشو برکت بده الله بزرگ مهربان با دلار یورو و سومونی و کیسه‌های پل با پیش پدر و مادر و با پیش فرزندانشون برگردونه بسم الله الله اکبر در حق همه دعا گوییم در حق کلی مردم تاجیکستان دعا گوییم امین گام نیست امین کوب برادران چی نیستن سلام علیکم از یزگلوم شیر نر در حمود او شیروی نر یزگلوم برای تو یزگلوم ما برادر دارم یزگلوم برادرای بسیار دارم در همه جای برادر دارین سیاد میگن سیاد وانجی یزگلومی ها هستن برای تو هستن در همه جا بسیار هستن به پل نگاه کنیده برادرو این یک چیزیه که در تقدیر نصیبت باشه میگیره میاریم و ای استغفر حاضر 2 نفر وجه دین یک کسگر با به پل واردیم با خدا قسم دین یک کسگر با به پل واردیم 2 تا حاجی به پل داریم 2 تا حاجی به پل داریم این یا بوچوا با میگیره میاریم در نصیب کدمه باشه در نصیب کدمه بغلطه انشاءالله میگیره میاریم بسم الله فهمیده شروع برای توی نه در همین بالا اکرامی لایک زنی زورتو میا با نامی الله نه این خیلی بزن سبحان الله بگو 2 بار بزن الحمدلله بگو بزن برای همه شما رحمت میگم که وقتی خودتون اینا دریغ نگذاشته در فیلم شتگیه نه که بیفایده شتگی نیست برادرو ما ای خانه الله در حق شما دعا میکنم دعای نگه در جایم نگه برای تو اینا روز به ما افیره تا بودم روز بسته 1 مینوت برای تو اینا نگاه کنیم ما در جایم ما در حق شما چه دعا نکنم یعنی ما در حق شما چه دعا نمیکنم نگاه کنید نگاه کنید برای تو اینا دیده ما در جایم ما چه در حق شما دعا نمیکنم اینا الهی آمین الله بزرگ مهربان گذشتگانتون طریقه رحمت شایسته جنت قبرشان را پرنور روحشان را شاد بگردونه الله بزرگ مهربان ما را همه آبونچه و کسانی که ما را دیده‌اند برای صراط المستقیم ما را هدایت کنه و در کسب کار و جان و برکت بده الله بزرگ مهربان مهر قرآن مهر اسلام مهر پیغمبرش را در دل ما زیاده بگردونه بسم الله الله اکبر اینا برای تو اینا دیدیم ما در کجایم برای انامی بزنه لایک کردن و در حق شما دعا میکنم خیلی بزنه نظر فرق نداره بسیار باز دورا نکنم هر کاروچی در اینمی جای شیر اینا در حق شما دعا گوییم برای تو اینا در حق همه دعا گوییم دیدی که در کجایم در زمین وحی در زمین واجب الاحرام الحمدلله در اینمی جایم در حق مردم تاجیک دعا گوییم در حق پدران و مادران خدمت میکنیم همینجا الحمدلله کو برای تو اینا بخونن ارکجان برای تو اینا ما ارکجان باشم آمین غم نه زنده باشه ونتیلاتور سلام بچه با ما را ونتیلاتور میگه کرده علیکم سلام بیلتا توزا بگه برای اینا بسم الله غم نه شیرنا سلام علیکم اکما ای کالخوزو بودم در حق ما دعا کن غم نه در حق دعا میکنم الله بزرگ مهربان مشکلیت آسان کنه برای کار در کسب کار جان بده بسم الله الله اکبر سلام از اسفاره از اسفاره
شیروی نر اسفاره رازق جورامه رازق لگنده رازق جورامه خداوند ما در نصیب کنه یک رنگی خودت شیری باشه ما را برم انشاءالله میای همی برادرها یک چیز میگونده همی دل سیاه شیطان داره برای چی که یک که وقتی الله بزرگ مهربان آدم خاکش از زمین برد در بهشت در جنت موند در خاک آب ریخت آب بو گرفت مقصد لای شید لای بوگین شید لای چسبک شید گرفت مقصد قدش که رنگ قولین تو وجود 33 متر 70 سانتی متر تقریبا شید گرفت چختش کرد همین شیطان ایکینه و کدورت بسیار شد چیکار کرد در درون اول میدرمد میبرومد وقتی الله بزرگ مهربان قالب آدم ساخت روح حدتور سرش هوی کرد روح آمد بامیوش آمد که جنت تدید هشش رفت در حرکت دومد گو برم یکو چی بگیرم بخیرم که پایان لای بود وقتی روح پایان به همه جا شکل آمد چیکار کرد اخصاصت الحمدلله گو تمام همه چی گو سجده کرده برابر انسان سجده نکردن همین کی سجده نکرد همین شیطان سجده نکرد برای چی سجده نکرد برای که دل سیاهی پدنعله داشت همین دلت که سیاه باشه یک کسی یک گپی گنده میگو اینو می حاضر نگاه کده من یه صغیره تیزم یک کسی گپ گنده میگه درام میگم دعاش میکنم برای انا همو گپی گنده در کار نیست برادرو در همین دنیا دروزه چی در کو گپی همین گندگی چی در کو یک کسی ما الحمدلله حق یگان انسان یا انسان پیدا شد بگه حق ما تو خوردی والله بالله تعالی قسم حق یگان انسان خوردگی نیستم هر کاری که میتونم چند قاعده میتونم یاردم میکنم در حق هیچ که بدی نمیکنم برای همین در کار نیست گپای زیادی براتون اینا لایک بزنید براتون اینا لایک دوباره بزنید دلش میره قصه خلاص چیکار کرد با الله بحث کرد گما سجده نمیکنم مقصد آتش افضلتر ای مقصد از خاک افضلتر الله چیکار کرد لعنتش کرد گو رونده شو گو مهلتم بده تا روز قیامت چیکار کرد مقصد مهلتش داد اینا تا روز قیامت مهلتش داد نه که انا همی بای آدم علیه السلام چیکار کرد همی بحث شیطان به الله بعد چشم خودش بعد گوشش شنید دید نه که الله چیش گفت گوی آدم به همین درخت نزدیک نشو به این شیطان که همین دو چیز مقصد شیطان دشمنی آشکارای تای به این درخت نزدیک نشو نه که چیکار کرد مقصد ما هوا هیچ چیزا که دیدگی نبود فریفته ما هوا شید چیکار کرد خورده همو ای جنت رونده شید همین سببگار همین کی بود شیطان بود برای همین بیا کارای شیطانی را دفع میکنیم قلبا را پاک میگیریم قلبا را نماز بخونه نماز از همه مهم ای مردم نماز تو نبخونه نماز تو در وقتش بخونه فهمیدین همین نماز همین وقتی که اذان که دادن نماز همون بخونه ای وقتی که گذر نماز قضا میشوه برای همین کوشش کنه نمازاتون بخونه اینا اومدی ماه شریف رمضان ای الحمدلله ماه شریف رمضان روزه بگیری فقط برای راست بری چی دیگه گوره گندگی چی در کو اینمی شوی نامه اعمال محکم میکنن هم یک سال چیکار کردی نامه اعمال تا محکم میکنن کتاب تا اثری نوی میکنن الحمدلله بیای خوش آمده بیای علیکم شاشلیک 10 ریال هستی خوش اوه 10 ریال با مزه سمرقند اینجا دوشنبه هست اینجا های تاجیکی هست یک تایی همی جمعی برای بزن این حاجیان دیدی حاجی اومده استن همین قاری فاروق در همینجا نباشه قاری فاروق نیستی دیفی کافه سمرقند حاجی در کافه سمرقنده کوچه عجیج کوچه ما شیروی نه همین تا تو کوچه ما میگم من همجا زندگی میکنم قریبا بفورم این لوبو چی همه پرا میشینم اتوبوسا میرم در ماه شب رمضان تا اجاره نماز میشوه گسیسه ما قریبا که میتونی که پیاده بزنی برای پیاده بگو مردم چی هستن اکا در حق ما یک دختر بیوزن غریب اومدگیم برای خرزم الهی بزرگ مهربان مشکلیت آسان کنه و دارنده کنه که برای قرض تبتی الهی بزرگ مهربان همه خواهره که ما که داشتن این غریبی هم برای خودشوش باشده الله اکبر انشاءالله شورای سلام
کردن خیلی در حج کار کنیم برادر در حج کار کردن خیلیه که مقصد خینه اینجا میای اقامه میکنیم یا خیلی یا همه کار دنیا خینه کدوم تامه فورا در کجای کار همین نیت که همین حرکت که همین هجرت که خیلی حرکت که انشالله کار میاد در همه جا همین مورم در همین غریبی ها چیکار میکنیم مهنت کردیم کار میکنیم که برای کی میکنیم که برای پدر مادرمون که مقصد در وطن پدر مادرمون تنج بشینن مقصد یک لقمه حلال یک لقمه مبلغ کار میکنیم همین چیکار میکنیم با وطن روی میکنیم با خونه خودمون که مقصد بخرن به مینت بشینن به طلبندگی همین مهنت ما برای چه مهنت همه مهاجرا برای ما را مهاجریم برادرو ما مهاجریم اینه که در جای زوریم در جای بهترین گپ نیست الله بذار شما را نگهبان باشه الله بذار شما را نگهبان باشه شیرینه کو براتوی نه نگه قریب از 150 نفریم براتوی نه لایک دباری بزنیم یگان سوال داره شیرینه سنت نویسته که تو حلال نمیخوری یا حرام خوری والله انا که نگاه که ما در خونه الله میگم که والله بالله تعالی الله را لعنتت کنه ما چی را حرام خوردم بخی کو دکازات که آنی شورات حمید وانی لعنتیه که اکا جان پدر ما چی خیلی روی کنم پدر تا مراجعت که لوبوی روانش که شیرینه سلام علیکم برادرم خفه نشه اسلام موفقیت نمیکنم ایش موی سر در اسلام کنم ده ریالش هر خیلی برات اگر ای بانک بگیرید قریب 30 سو میشه شورا جان در حق ما دعا کنید که از امام الله بزرگ میوان امام تا مستحکم رمشن الله اکبر کارگار نمیگیریم فایز برادر کارگار نه ما کارگار نمیگیریم برادر جان شورسو را نگاه کنید من نومرو موندگیم در رقمای شورس یا دوروی برای گودگیوی هوای رکلام کردگیم نو رقمام موندم در همونجا در مورد الهی آمین الله بزرگ مهربان مادرت شفای کامل عاجل بده بسم الله الله اکبر برادر ما مادرش بیمار بوده اینایه حمدانی در حقش دعا کردیم الله بزرگ گذشتگیش طریق رحمت شایسته جنت کنه آمین شیروی نر خیلی نمی خیلی کار و بار زندگی یا من قاری فروخ از هم بزنم که در جا باشه قاری فروخ هم می نویسن این یا دیگه اکا جان سلام علیکم شما درست می نظمه اکا جان شما این یا بی باور که رقم را موندگیم هم نوشته استن نمیدونم کیا جوابتون باور که به قاری فروخ از هم بزنم اینم خیلی براتوی نه داشتی به شهرت گاب نیست برات گاب نیست زنده باشی الهی آمین الله بزرگ مهربان گذشتگان تو طریقه رحمت شایسته جنت قبرشان را پرنور روحشان را شاد بگردان بسم الله الله اکبر الله بزرگ مهربان در کسب کار جان تو برکت بده الله اکبر
ما در حق همه دعاگوییم دشمن به الله میسپاریم الا یامین کلمه به همین من دشمنی میکنه الله بزرگ خار و ذلیلش بگردن در همین زمین وحی بزرگ الله اکبر هیچ چیز نمیگم کدامی که دشمنی میکنه دشمن به الله میسپارم و در حقش دعا میکنه که الله بزرگ مهربان خار و ذلیلش بگردونه هستیده خیلی جا دشمنو هستیده پدنالت به حد دشمنو حرام بسیار در اینجا گاب نه شروع نه در حق کدامه که قلب پاک نیت نیک داری در حق تو دعاگویی در حق همه دعاگویی چی نیسته اپتیت یکیشون را جون گاب نیست شیری نه دو تا شاشلیک از زدم با واکیم حوزی خوردگی بدم با اومدم با خوردم میگم برام طواف کنم میگم بر شیر نه برام طواف کنم طواف برا توی نه وقتی دعا و درود اینا 170 نفر قریب همینجا انشاءالله با رسول الله میرم طواف میکنم اینا در غیبی تو در حق تو در حق همه دعا میکنم در حق همه دعای نمیکنم الو قوری چوکدی سوزی تیدی سلامتی سوده هیچ نشکرونه الحمدلله در کجایی بیا خیوه مو وعده که میان ساده گوته میو یا قوری اینا نگاه که ساعت نش ساعت 8 باید هم جمع شدی خیلی آخرین ساعت اینه گذاشت یک ساعت وعده اینا وعده و دین نگاه نه میاد 200 نفر دیفید 200 آدم ترا نگاه داره ایفیری ما واقع سرشی بیو چند خبر میود بیو تیز بیو کی مرده که ما وعده کردیم جو من شتگیم در سمرقندی تمام الوعده و دایم او وعده کردی باید در وعدت بیستی موجودکوی سلو میگن کو مرده که سلو سخن که باید در سخنش عملی کنم چی گفته گه؟ چی سخن گفته گه؟ گفته گه که انشالله همه خوب میشود ها؟ گفته گه که انشالله همه خوب میشود اینا قولی بارو میگه که ابو علی ابن سینی اگه پی خوب گفته گه که انشالله همش خوب میشود انشالله ها؟ کیا؟ سومی توجکه خدا میگیرم بخیر بیو ایجا بیو چند سومای 12,000 سومو خیلی بگی بیو درش همی بگی بیو خیلی برادران عزیز کسانی که حج عمره آمدنی مرحمت مراجعت کنیم در ماه شریف رمضان جا داریم جای دورترک داریم تقریبا 4.5 کیلومتر دوره چی گپی دروغ زدم این دیگه تو مرا دروغ گفته‌ای حاجیا ما ترا نمیشناسم حاجیا نگاه کته ازبکستانی ما تاجیکستان ته دبای 200 آدم مرا دروغ گفت بیو دبای مردم که بگو چی دروغ گفتم چی را گفت دایی چیکار کردم 12 کردم همین 10 میگفتم من نمیدونم من 10 خورده استم ای بچا شاشلیک چند کرده اینجا بیو تعال شاشلیک 12 کردم نقش خیزم دام بیو اینجا بیو افیر اینی جورای ما های اینی جورای ما بنگالیه برادر دیدی سلام علیکم پولچوس که شخص میکنه فقط زنده اخی
توضیح تو کم میدونه توجکی کم میدونی کم میدونه خوب نمیدونه توجکی یاد گرفتگی اینا برای نار دیدی وای کا یخشه زور یخشی زور خوبه خوبه دیدی ماشاءالله ده شو دعا کد دعا دعایوا بیا تو که وورد نمیدونه توضیح نمیدونه کم میدونه بانگولی دعا بنگالی بیا عربی بانگولی ما في مشكلة ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار الله تعال أنا إني برادر ما مصري هاي نگاه کنی مصر بانگولیا توجیکستان بانگولیا؟ مصر بنگلاديش توجيكستان مصري محمد صلاح محمد سلام دعاء دلك عمر مرموش دعاء لازم دعاء دعاء؟ كله دعاء نفع. أيوة هذا اللهم بارك اللهم الله بارك يستر معاكم امين الله يبارك فيكم امين ربنا يصلح حالكم يا رب امين امين يصلح حال الجميع يا رب امين يلا. الله امين اكبر ده فين اوزبكستان؟ توجيكستان بابيش طاجكستان يا اخشي يا أخشي. اخشي زور زور زور. زور أيوة زورنا زور هنا في مكة ما شاء الله مكة. هذا صديقي اخويا دیدی چی اخي میگه ماي فريند دیدی چی میگه بچه زورای میگه دمکمو یک جویا میگردیم اینجا اللهم بارك زنده باشه شیروی نه ده کم دعوگوییم جزال خرشو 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 هذا داغستان خرشو روسی داغستان داغستان روسی روشه حبيبي السلام عليكم السلام علیکم نینا برای توی نه چکو کنم کیرا با قبلم درکوشا وینا سودای سمیخان ده حق تو دعا میکنه حمید شیروی نه برای توی نه دویا بولیگم همه قوری فروخ ده همه جا نباشه قوری فروخ همه جا هستی که نیستی قوری فروخ دیگه در گواری تیبه اشتوتی تین زدنه بگورد مویا جن مویا الله استغفر الله علي تعال علي تعال فاروق دهين يجي تقريبا بعد 5 دقيقة تعال بروكا ماشي برادرو اینی علی برادر من ای پاکستان ای به کامera را خطاب میکنم اینا براتون نه این علی به حد آدمی با تقوا های اینا علی اخی دعا لازم كل نفر أيوة اه 200 نفر دعا لازم دعا ما في مشكلة باكستاني عربي ما في مشكلة دعا لازم دعا بيو الله اكبر هنا شيرنا دهين يجي دهين لازم تصل لنا انتظار خلاص دهين يجي لو بوي قسمي خلون ده حق دعا مكنا شيرنا خاينا براتوي نار ايوه اخويا شكرا الحمد لله اذا كم نفر موجود دحين دحين ما في معلوم بعدين معلوم 100 200 30 100 لازم زياده شويه فوق نيز زيادة موجود انت روح حرم ها ان شاء الله يجي زياده ما حرام زيادة لا لازم طواف لا طواف محمد ماذا يسمى هذا باللغة عربي اسم ليمون عربي ليمون خاينا براتوينا كوبيجا بخونیم کو براتوينا چی نویستگیم باز ایفیر میخونیم Андрей Мур. Чи брат, в чем правда? Давлат ай Нурабад. Чи мегу бра ман нафаҳмидам. Чи нависести шерина? Аллоҳ ҳидоятат кунад. Чи гуфтеси ту? ку тоҷикӣ бинависе тоҷикӣ таҷик чо делаем сидим молимся дуо сделаем брат мой
братои нар гӯш кунед. Кадомед ки ҳаҷ омаданӣ бошен, мақсад динаму ҷо дорем ҷои қариб ки ҳамҷа пиёда ҳара мерай. Бо ҷо дорем ҷои дуртарака, мақсад 4-4.5 километр дурай. Мақсад ҷои орома, ҷои тозаи хушрӯвай, ҳамун ҷой автобус дора, автобус мегира меёра ту. Кадомед ки омаданӣ бошед дар моҳи шарифи Рамазон, марҳамат муроҷиат кунед ба ҳазур ё падар ё модар кадомера ки равон карданӣ боше гап занем мегирем меёремаш. Иншааллоҳ биизни Аллоҳ. Мега дар ради регион Помалис пиадраз. Алҳамдулиллоҳ сделаем. Чанд сумай? Муроҷиат ки бародар ҳар хелай. Ҳозир бо моҳи шарифи Рамазон ҳама қимат шидаги тоба кардан худо. Хайни ми шашлик нигаҳ ки 10 риёл бо 12 риёл шидай. Ҳама чӣ мехезан нархи наво ҳама да паталог меравад. Субҳоналлоҳ дар ҳами ҷарамам хеле ҳама қиматӣ мешава. Пешаи Рамазон гастисора мехаранд. Нархи қимат қати мефурӯшанд. Хайним хеле братои нар. Братои нар, ман дар кӯчаи Аҷиядам ҳамиҷада ресторани тоҷикӣ самарқандиҳои кардагем бачаҳои тоҷикӣ хел мунай. Агар кадомед ки омада ё хеш тавор ки ҳамиҷа боша хӯрокҳои тоҷикӣ ши буфора, метавона ки ҳамиҷа бияд ё ки заказ кана, ё ки бия ҳамиҷа бихӯра, мақсад хӯрокҳои тоҷикӣ мехӯра, мезана мерава. Интернет часпид боша? Ами! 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 Кун бародар ҳаҷи умра ҳозир 15 000 сомон шуда. 14 000 15 000 шуда. Дорем 10 000, 11 000, 12 000, 15 000 дорем. Бо 22 000 дорем, 23 000 дорем, 20 000 дорем. Барои ҳамин кадомед ки омаданӣ боше муроҷиат кунед, иншааллоҳ мегирем миёрем, проблема нестай. Мега 10 чизи через Узбекистон ай бародар, 10 000 через Узбекистон. Через Узбекистон ай. Ҳо, ай Узбекистон медорем. 12 000 дорем бародар, ай Тоҷикистон миёрем, айса мақсад чӣ рой мекунем? Термиз. Айса термиз рой мекунем. ин хеле братои нар. Қори Фарух дар эфир ҳастӣ ки нестӣ? Қори Фарух куя овоз те? Алҳамдулиллоҳ созум брати нар, алҳамдулиллоҳ созум тенҷум, шумо созе тенҷе, саломатитон созай. Аллоҳи бузург нигаҳбонат бошад ки моро ҳолпурсӣ мекунӣ. Да чӣ отвечат кунам азизова? Азизова ба тоҷикӣ бинависохӣ? Ба арси фама арси хушу хонда наметонам. Почему вы не отвечаете? Ҳозир мехонам бо дар ҷое мегӯ ки ошибка кардӣ. Что там с Адамкой Кадиров? Ай, девна, че Адам Кадиров? Откуда знаю Адам Кадиров? Я таджик, брат мой, я таджик. Из Таджикистана живу в Мекке. Привет, парень, как дела? Привет, все нормально. Привет, брат, это хорошая песня, да. Благословит тебе Бог, ты хороший, да, уважает тебе Бог. Габнес, брат мой, габнес. Вот я за тебя дуа. Хвала Аллаху Господу миром.
Мы только поклоняем Аллаху, только просим у Аллаха помочь. О Аллах, веди нас по прямой дорогу, тех, которые ты увеличивал, не тех, которые по гневом. Амин. Аллаху Акбар. Самые красивые места в Таджикистане для туризма это Нурабадский район, Тавилдара, сейчас имя Сангвор, Тавилдара, Нуробод, это самые красивые места. Все места Таджикистана красивые, брат мой. برادر عزیز گرامی قدر ماه شریف رمضان 35 روزش 23000 سومون 23000 سومونه 35 36 روز همه جمع میمونی برادر خورد و خوراک جای خواب همش در همین داخل میشود براتینا سلام علیکم علیکم برات пожалуйста моли за нашим братьям и сестер нуждается в помощи Аллах бузург мehrbon мушкили ҳамин бародара осон кунад барои сироатал мустақим ҳидоят кунад бисмилла Аллаху акбар гап нест брат прости меня гап нест хорошо брат хорошо ты нечто ого и бумаранги дьявол гуфтеста нет брат мой я не дьявол я альхамдулиллах мусульманин خیلی کو برادرو بنویسه ای کجای تاجیکستان شما ای کجای تاجیکستان من ببینم همین ابونچه من ای کجای تاجیکستانم شیره نر من ببینم ای کجای تاجیکستان من در حق مردم اونجا دعای نکنم دلار قطعی چند سو میشوه 23 تاکی شوه تقریبا $2,500 با فکر میشوه $2,500 35 36 روز همینجا میمونی برادر ممکن زیاد بمونی ممکن 40 روز بمونی یکی میبینی که رئیس محکم میشه اما باز زیادتر میمونی برای همون مثلا چه بگم پیشکی راست شطور هم میگیرنده برادرو спасибо гап нест ай московский брат о ай московский беҳад ҷои зур московский гап не ай нуробод глава самого ай нуробод бидаше ай киҷои нурободи братина ай киҷои нурободи братина ай киҷои нурободи я из район Нуробода шерои нар ай нуробод бидаи гулистони колхозобод ай колхозобод бидаи брати мо ай нуробод ай колхозобод ай московский бидаи братои ма иниша киҷо боша живу бедная деревня где живут дети бедная Аллах бузург мehrbon мушкилита осон кунад бисмилла Аллаху акбар брат мне пиятница у меня проблема ку брат WhatsApp второй кон шеринар WhatsApp ма даму чи ҳастай чӣ ном дора я шорс кардагем дар ҳамин канал бидро охирон шорс ман нигоҳ ки ё ки якум ё ки дуюм шад як доруа барои гудагиёвӣ реклама кардагем рақамом навистагиай ман ай колхозободам гап нест шеринар ай колхозобод дар брати ман як песок слышь ты говорит по-русски брат я по-русски не понимаю как буду разговаривать меня зовут Нуробадский район гап нест шеринар ай киҷои нурободе шеринар ай киҷои нурободе нуробод ай киҷош мешин мо ай пандочи о ай пандочи қиштоқи падари ма будаи муслим ай Санкт-Петербург здравствуйте меня зовут Дани момент я из Фаре Санкт-Петербург гап не шеринар из Фара Тавилдара чи Тавилдара гап надо ай киҷо Тавилдара боша Нуробод лучше из всех что вы когда-либо видели да Нуробод очень красивое место брат мой бояд киҷо боша шеринар бояд ай киҷои Тоҷикистон бошанд Парвина чира ма ҷавоб бутам
چیرا جواب بدم علیکم سلام ایدی سودا تعال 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 اكل لازم اكل اكل بيو خروك متم جا اجا بشي جا اجا تعال تعال اینی برادرمون اینی جا نگاه کن نگاه شرونا اینی می سولیمای باردامای اینا ما میشناسم میرم همیشه وای طالب اسمیو یا اگر نه سولیمای چی در نداره اینی می چی بگم همیرا اینا می شما چی سوید میته شیدن همی شما می چی سوید میته همی خیلیو بسیاری بانن در همینجا در همین مکه نروبود گاب نیست همی اما چیکو کنم شیرینا اینه میرا چی سوید میته ماشاءالله افیر پاکستان پاکستان دقیقا فلوس موجود ما في موجود هنا شيء انا 10 ريال دعاء لازم كل نفر دعاء لازم ها كل نفر ليه صبر دعاء دقيقة دعاء ها محمد ها دعاء كل بسم نفر الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى محمد آمين الحمد لله رب العالمين صلوا على الحبيب صلى الله تعالى على محمد إن شاء الله أنت كل نفر حج لازم إن شاء الله أنت كل نفر عمرة لازم إن شاء الله أنت كل نفر صلي قبول إن شاء الله كل نفر ماما سلامت كل فاميلي سلامت إن شاء الله كل نفر سلامت أنا دعاء لازم أنا كبير دعاء لازم إن شاء الله كل نفر أنت كل مسلم عمرة قبول آمين صلي قبول آمين إن شاء الله كل نفر أنا كبير دعاء لازم اللهم صل على محمد وعلى محمد آمين الحمد لله رب العالمين صلوا على الحبيب صلى الله تعالى على محمد पाकिस्तानी ما في مشكلة دعاء पाकिस्तानी हाँ उर्दू उर्दू ما في مشكلة دعاء उर्दू كل उर्दू हाँ बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम या अल्लाह या मोहम्मद या अली मदद या अल्लाह ताला मेरे जितने भाई हैं इन सब के घर की फैमिली इनके नमाज रोज़ा ज़कात कबूल फरमाए अल्लाह पाक इनकी हर मुश्किल से बचाए अल्लाह हर मुश्किल आसान करे या अल्लाह ताला इनके बच्चों की फैमिली की हर मुश्किल से बचाए الله أكبر اینا شروع نار اینا در حق تو اینا بود در حق تو اینی برادر ما Where are you from brother? we from Tajikistan माशाल्लाह اینی برادر ما ای پاکستان ای أنا पाकिस्तान پاکستانی ای اینا در حق تو بود دعا کرد خلاص خلاص شکرا Love you, my brother. شکرا اینا شروع نار در حق تو دعا کرد دیدی با چیکار کنم شروع نه با چیکار کنم اینا بگی در حق تو از زمین وحی از زمین واجب الاحرام در حق تو دعای نیک میکنیم همه وقت دعای نیک کرده استیم با انشاءالله که در حق تو دعا میکنیم الله بزرگ مهربان از همه مهمترین چیه که تنتون از صحت نگه بداره مشکلیتون آسان کنه در کسب کار و جان تو برکت بده الله اکبر ربنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار الله بزرگ مهربان از آتش جهنم ما را نجات بده و برای صراط المستقیم هدایت کنه همین برای تو اینا گپ تو ندارم برای اینا رقم گوش که اینا رقم ما به واتساپ دیگه گفتم بسیاری بند مرا نوشتن نگاه کو برای اینا اینا اینجا مرا کدوم نوشته یا بی اسم آخه نمیدونم که زنگ زده است نمیبینم زنگ نزنه اینا میگه گلوس روی که گلوس ما گلوس از راست گوش میکنم چی مشکلی داره جواب میتونم از بیس برات اینا برات اینا رقمای ما نگوش کن پلوس 966 بنویس برات اینا хорошо الهی آمین الله بزرگ مهربان مشکلات آسان کنه برای صراط المستقیم هدایت کنه الله بزرگ مهربان گذشته تاریخ همه شایسته جنت نه بسم الله الله اکبر واد برات موید دعا زیل ازتم گوش کن پلوس 966 55 034 98 21 رقمای واتساپ ای اینا رقمای واتساپ برات اینا پلوس 966 55
034 98 21. Брат, ин рақамои WhatsApp ма ҳай. Шурат, брат, это правда, помоли за мен. Тамом гам нест, брат. Спасибо. Спасибо, амин. Да защитит вас Бог. Гам нест. Да защитит нас Аллах. Гам нест, гам нест. Зинда боши. Ҳаҷ помолис. Желаю тавилдара. Гам нест, шери нарои тавилдара. Гапто надорам. Ма бобим раҳмати бобим Аллоҳи бузург меҳрубон раҳмату мағфират куна, шоистаи ҷаннаташ куна. Боби ма тавилдара буд, дар 35 солагиш мирдагия боби ма. Мара модарам дар 7 солагиш сағира шидагия, тағоим дар 6 солагиш, як холаи дигам дар 5 солагиш. Раҳмати бубим Аллоҳи бузург раҳмату мағфират куна, шоистаи ҷаннаташ куна. Дар моҳи шарифи Рамазон ина тақрибан ини бия 2 сол мешава. Дар болои дистакои хунам дар даҳаи Рамазон ай дунё гузашт. Модар ма ами кампири бувима модар мегум, масалан аз дунё гузаштак дар даҳаи моҳи Рамазон буд. Ин омади моҳи шарифи Рамазон ай Аллоҳи бузурги меҳрубон раҳмату мағфиратш куна, шоистаи ҷаннатш куна. бениҳоят инсони хуб буд. ҳар чизеш ки мегуфтӣ мегӯ бачаам чум намедонам, Аллоҳ медонам. барои ҳамин бародарони азиз, дар ин дунёи дурӯза мо бояд ҳар як амале ки мекунем мақсад кори некунем ки дар ҳаққи як кас як кори гандагӣ накунем. Чӣ гуфте братоина? Нависти братина, номери мара нависти? ина мардам ҳама эҳром қатӣ мераванд миян. абача ҷои шӯхӣ нест. алҳамдулиллоҳ. ина голос карда исматуллоҳ. алайкум салом. алҳамдулиллоҳ созум. дар ҳаққи мо дуогӯ бош. ҳамун дорӯе ки гуфтӣ барои фарзанд ёфтам. гап неста. гап неста братина, гап неста. салому алайкум ва раҳматуллоҳи ва баракату. бародари азиз, дорӯи барои фарзанд ёфтан гап неста, мушкилӣ неста бародарҷон. ма ина ҳоҷоин айрасиёзи бироя иншааллоҳ мегирам, роҳит мекунам. бародар дору се намуд дора. дора арзонтар, дора бо нархи қиматтар, бо ҳамун қимати зӯрш 50 риёлай. ҳама қимати зӯрш ҳамун гарди хирмо меган ҳавай. баъд дар болош 2 та чормағзи дига 3 та чормағзи дига панҷаи мариам пуш мекунем, як пакетак мекунем. иншааллоҳ ба расули Аллоҳ равонат мекунем. дар алоқа бош бародарҷон. ин бародари мо дору дар корш бидай. иншааллоҳ ки мегирем роиш мекунем ба дасти ҳоҷиё. бародарҷон, ман дар ҳаққи ҳама дуо кардаистам. алҳамдулиллоҳ. дар ҳаққи ҳама дуо кардаистам. дар ҳаққи ҳама дуогӯём. аллоҳи бузурги меҳрубон мушкили ҳамата осон куна. ҳамаи моро барои сироталмустақим ҳидоят куна. роҳи он касоне ки аллоҳ инъом кард, на роҳи гумроҳон. бародарҷон, мо дар ҳаққи ҳама дуогӯем. мо иншааллоҳ қалби пок дорем ки аллоҳи бузурги меҳрубон дар ин сарзамин, дар ин сарзамини воҷибулэҳром, дар ин сарзамини ваҳӣ, дар ин маконе ки паёмбари Аллоҳ ба дунё омадагиай, мо дар ин ҷа зиндагӣ кардаистем, қадам мондаистем. дар ҳаққи ҳама дуогӯем бораҷон, дар ҳаққи ҳама дуогӯем. бораҷон, кадомет ки проблема дорӣ, мо дар ҳаққи ҳама дуо мекунем. барое ки проблемаро бартараф кардан, чӣ кор кардан дар кор. нигоҳ кунед бародарони азиз. намоз хондан дар кор. шабо бихезе намози таҳаҷҷуд бихоне, дуо куне ва барои ҳамун мушкили худтон ҳаракат куне. иншааллоҳ ба амри расули Аллоҳ мушкилитон бартараф мешавад. иншааллоҳ. Привет, брат. Ты разве не бале, бародар, биё ҳамид биё ҷон, агар ҳамид тоҷикӣ бинависен, 1 соат, як смс мегирем, 1 соат мехонам охи. Меня видел моя мать, так далеко я была. Здравствуйте, Москва. Нужна ли виза для совершения хаджа? Да, брат, обязательно. Без виза никак. Хадж никак невозможно, брат мой. Очень жесткий сейчас. Очень. Икома лозим. Икома.
виза для хаджи это другой виза, брат мой. Мы, брат, виза сделаем, виза умру делаем и виза сайохи. Два визы я сделаю. Бародарой азиз, ма виза хаджи мекунам. Виза хаджи чхелия, бародарой азиз, виза Корея. Ма мекунам гаранти мега, 100% мега миоя, вақти ҳаму чи мега медроя, гасетио мерава ҳача мекунава, оли ама метарсам ҳами кор. И кори рисковнияйда барои ҳами як корие ки и кори тарсай. Эҳтиёт кардан дар кор. Салому алейкум из Индия. Ох бача, и тож боша ай Ҳиндустон. Хайрим хеле братои нар. Аллоҳи бузурги меҳрубон ҳаматан нигоҳбон бошавад, дар касбу кору ҷонту баракат бита. Мегем эфира қатъ кунем братои нар. Бисёри бад гап задем, сар мадар гирифт. Ина чӣ гуфтааст? 50 риёлаш бародарҷон ба сум мерасӣ ба бародарҷон тақрибан 50 риёлаш 150 суми тоҷикӣ мешавад. Барои ки вақте шумо дар карта мепартоен, мо айҷа биё қориҷон. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. О биши? Биши? Не, эфирм иҷа дай. Эфирм воз маҳкамаш кардистам. Флус? Такан телефон. Уҷо мера. Мо айманам бу чида, ба манам бизгарон. بیا خیلی خشم دعا کنید آبونات شما اوجه کام جان بچه خیلی آمین الله بزرگ مهربان گذاشتگان و طریق رحمت شایسته جنت قبرشان را پرنور کنه روحشان شاد بگردونه الله بزرگ مهربان ما را برای صراط المستقیم هدایت کنه راه آن کسانی که این آن کرد نه راه گمراهان بسم الله الله اکبر برادران عزیز در حق همه دعا کنید الله بزرگ همه تنگوان باشه السلام علیکم و رحمت الله و برکاته از مکه مکرمه